طا طا ألف طا با طا تا طا ثا طا جيم طا حا طا خا طا دال طا ذال طا را طا زا طا سين طا شين طا صاد طا ضاد طا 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 ظا طا عين طا غين طا فا طا قاف طا كاف طا لام طا ميم طا نون طا واو طا ها طا يا عين عين ألف عين با عين تا عين ثا عين جيم عين حا عين خا عين دال عين ذال عين را عين زا عين سين عين شين عين صاد عين ضاد عين طا عين ظا عين عين غين عين فا عين قاف عين كاف عين لام عين ميم عين نون عين واو عين ها عين يا فا فا ألف فا با فا تا فا ثا فا جيم فا حا فا خا فا دال فا ذال فا را فا زا فا سين فا شين فا صاد فا ضاد فا طا فا ظا فا عين فا غين فا فا قاف فا كاف فا لام فا ميم فا نون فا واو فا ها فا يا كاف كاف ألف كاف با كاف تا كاف ثا كاف جيم كاف حا كاف خا كاف دال كاف ذال كاف را كاف زا كاف سين كاف شين كاف صاد كاف ضاد كاف طا كاف ظا كاف عين كاف غين كاف فا كاف قاف كاف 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 لام كاف ميم كاف نون كاف واو كاف ها كاف يا ميم ميم ألف ميم با ميم تا ميم سا ميم جيم ميم حا ميم خا ميم دال ميم ذال ميم را ميم زا ميم سين ميم شين ميم صاد ميم ضاد ميم طا ميم ظا ميم عين
মিম গইন মিম ফা মিম কফ মিম কাফ মিম লাম মিম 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 নুন মিম ওয়াও মিম হা মিম হা হা আলিফ হা বা হা তা হা সা হা জিম হা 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 খ হা দাল হা জাল হা র হা জা হা সিন হা শিন হা صاد হা ضاد হা ত হা জ হা আইন হা গইন হা ফা হা কফ হা কাফ হা লাম হা মিম হা নুন হা ওয়াও হা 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 ইয়া। আসসালামু আলাইকুম।